داود علیہ السلام تا یہ خزر رسی خود شکایت گئی، یا داود ما سرا کشری کے دوی خورجی نیو، یعنی دوی لپا پی وی، ایوی لپا پی کی یہ غنم نغن سراو، ایوی لپا پی کی وربا شتکالا سراو، ایو جا کم یتیمان والے دا جوڑی دا پختنا وکا ویلی جوڑی آو ویلی مو وگیو دے غنم والا ٹکالا مویر کا ایسے وربا شتکالی غنم و ٹکالی کی قیمتی غنم والا دے دے گانا موٹی کالا مغوی تمیر کا درے نگانا سراو یہ تیمان تمیر کو دیر خوشحال شو نو تھا کرتا مخ کی روانہ ہوں وقت المخونی تو رسے گا وہ یہ بہت راگو دورا تیز بہت راگو یہ موقع شرائے سار نہ وہ کر زوالو اے بہت یو سرا دسی وہ جو ہے کہ تبھی گر تبھی نندرام کول آگا لے پپا ہے وچا تک آخر جینا کما آگا ہے وچا تک وہ مونا دورا وریاشو موتا پاتا نو لگی دا یا نبی اللہ اور داوال میں بات کری ہوئے تو صدقہ مویر کا بیا بہت روگو اے مو دا نور رزق کیا خراب کو اور میں بات کری ہوئے داود علیہ السلام تی خویدی پختنا اے موزوی سلیمان ہوگا سلیمان علیہ السلام تا خزر ہوگا سلیمان علیہ السلام تا سل دینورا ویر کو دا خزر بیا داود علیہ السلام تا روگا یا نبی اللہ سل دینورا روک دوڑی دا گوڑا سرمایا دے خوزو گوڑا آگا واج ملوم کام دے مو سار نا کشرائے بہت وگر زولو دا سو واجہ دے داود علیہ السلام تی خو بیا سلیمان تا لورا شا سلیمان تا ویا ٹک دے تو خو موتا انام راکو ویاگی خبری واجہ زمال موال غورا سلیمان علیہ السلام تا کل خزر روغلا سلیمان علیہ السلام آغا ہوا چا آغی وریدی چلی دلی وا ہوا یارا وگفتا ہوا باندی مکرار ملیکا یارا وگفتا اگر ملیکی نا حوانا سلیمان پختا نکو واج اسدے چیدگی مومین سارنا تو سے کشرائی ہو گرزا والو ملیکا سلیمان علیہ السلام کی یا نبی اللہ ایو جو ہے کیو تجیر دیر مل دور دے دیر مل دور دے خو اخواراک والا سامان اسے تمام شو نگدیر ایسا حلوک شی ناظر دسی وکو خدایا کہ اس تو حلقات نے زباد شکم اس خود سے حلوک شوام دنیا میں طولہ پوتی شوا طولہ سرمیہ میں لوڑا وہ کہ بات شوام دریم ایسا کم دولا دے کہ چوام و تریز کروور سوالو دریم ایسا دولا بزمگ تاویر کر وہ خدای گفتل صدقی مومین تا ادرو نغن و آجر ویر کی اکم درے نغن دیت امون تاویر کر خدای گفتل اگا آجر دقی خزی تاویر کی وہ سے بہت والا ملیکہ ہوتی ہے یا نبی اللہ موتا خدای حکمہ کو اے دغی خزی کشری کی کم درے اے وربشی ٹکالی خیدی دو اگ مسپر تا ورسوا چاہے مسپر کم حجاد اگا پر آشی آگا دولا دغی خزی دا ملوش یا نبی اللہ آگا تجیر سار دے سخپل دولا چوتا ویرکم ٹکالا خورتا ملوش و بودر تا ورسوالا و چوتا ویرکم سلیمان علیہ السلام دغی ملے کی تے یہ وہ سوس ورسے گا انسان شکل کی آغا کسرا والا سا تو تک کم رزق در کرے دے آغا دغی خزی در کرے دیر زرا دینورا اغ تا جیر کم ناظر منا لے وہ دریا میں ایسا ہے دیر زرا دینورا جوڑی دے آغا ہے وطا آتو کہ صلوات واسطے محمد و علی محمد و آمد صلی اللہ محمد و آلی محمد و داود علیہ السلام سکلا ای وکی مانست راغو خبری خو سلیمان علیہ السلامی دی خزی مانزا دی آغا سڑایا کلا راغو داود علیہ السلام اس پل مرگلی محبیل را جامع کری دی وزیران را جامع کری دی غر وار کسان را جامع کری دی داود علیہ السلام دی آ دولت منو طولنا خط تجارات خدای سا تجارات تو اس دنیا کی تجارات کوئی سو دورا وخون دورا بوا گٹا ہم دورا وخون دورا بوا گٹا ہم وکا خدای سا تجارات وکو خدای لیاری کی تصویر کا آغا دیر سا آتو کئی وے خدای عطا د سره دغه جهان د پاره د اخرات د پاره دنیا او اخرات کی برباد نشي صلوات واسطه محمد علی محمد.